کم تے ویندوں، ماما مہنگائی ٻہوں ہے۔ پیسے ہن کائنا، جتی کپیندوں۔ کم تے وینداں، کم نی ݙیندے، مہنگائی ہے۔ کم تے وینداں، آہدن نکل ونڄ، تیݙا کم نئیں۔ مہنگائی ہے، پیسے ہن کائنا، عید دا جوڑا نہ۔ ہاں، سیٹھ بندہ، سیٹھ تیݙا میکوں پیسے ݙیوے۔ ہاں، میں جوڑا نہ۔ میں روزے رکھاں، ولا پیسے ہوون، عید دی جتی وی نہ، جوڑا وی نہ۔ ہاں۔ سیٹھ بندہ پاتے تیݙا میکوں پیسے ݙیوے۔ یار، اڄ کل سوچیندے ودوں، کہیں غریبیں دے ونڄوں، عیداں ݙیواں غریبیں کوں جوڑے۔ اساں چار رواج گندا ہے۔ پوری دنیا دی رواج یار۔ عیداں، عید ہوندی ہے، فطرانہ زکوٰۃ عید آلے ݙیوا ݙیندن۔ یار، کم از کم فقیر کوں پہلے ݙیون، فطرانہ زکوٰۃ ݙیون، تے چھوڑے پہلے ݙیون، عید دا جوڑا گھنے سواوے، عید دے کپڑے تے پاوے۔ میں رواج ختم کرنا۔ میں وینداں، اڄ روزہ ہی رکھی ٻیٹھاں۔ میں وینداں اڄ کہیں غریب کوں پیسے ݙینداں، غریبیں کوں، مسکینیں کوں، انہاں کپڑے گھنسن، عید دی زکوٰۃ فطرانہ پہلے کڈھ ݙینداں۔ کیا ولا بعد وچ فطرانے ݙیوں دے تے زکوٰۃاں ݙیوں دے۔ اللہ سئیں ݙتی درے، ہر شے درے اللہ پاک ݙتی۔ اوندی لکھ لکھ شکر ہے، احسان ہے۔ ناشکر ہوندے جیڑھا اللہ کوں درے ݙیوے تے ناشکر تھی ونڄے، او بندہ پچھے، او اللہ دے قابل، اللہ کوں ݙیندے پیا گناہ ہے۔ ہاں، اساں کوں تے اللہ سئیں دے لکھ لکھ احسان ہے، ہر شے درے ݙتی ہے۔ مولا پنجتن پاک دی کرم نوازی ہے، اللہ دی پاک کرم نوازی ہے، اوندے در تے خزانے درے ہن۔ بس اللہ ہر مسلمان کوں ݙیوے، اور ہر مسلمان کوں ݙیوے، مسلمان شکر بھرے۔ ہاں۔ اور میں پہلے فون مار گھناں، میݙا منشی اڄاں تائیں نہیں آیا، آویا تے منوں آ کوئی کارڈ گھن کڈھ آویا۔ ہاں منشی، کتھائیں؟ اچھا، میں کون ہاں؟ نمبر دا پتہ کائنی میݙا کون نمبر ہے؟ کتھائیں ہوئی ٹائم؟ آ ذرا کار کڈھ آویا میݙی پراڈو۔ پراڈو کار کڈھ آویا کہ غریب مسکین کوں عیداں ݙیوں آ۔ تیکوں ہی گھن ݙیساں جوڑا، توں ایہو نہ کر، توں پہلے کار کر۔ نویں آندا؟ کیوں؟ اچھا، ٹھیک ہے نا، ولا میں تے آویں نا، بس میݙے منشی دی توں ختم ہی۔ میں کوئی ٻیا منشی رکھیساں، تے ٻیا ایہو کریساں۔ بس ختم ہی توں میݙے منشی گیری دے۔ بس اے حالات ہن۔ اساں سوچیندے ودوں غریب مسکینیں کوں عیداں ݙیوں، اے منشی تاں اڳوں نخرے کریندے۔ توں غریبیں کوں نہ ݙے عیداں، میکوں ݙے۔ تیکوں اللہ ݙتی درے، توں ملازم ایہو گھنی، تیݙی تنخواہ ودھائی کراں۔ 40,000 روپے توں میں کے مہینہ گھندا ونڄوں، نامرادا، 40,000 مہینہ گھندی توں ملائی، توں اڳوں ٻیے بگنی۔ نکل ونڄ، میں آپ وینداں کار کڈھ کے فقیریں کوں ݙے آنداں۔ پت پھندا۔ او پھندا آ ڳئے۔ ہاں۔ آ پیا تی، آ پیا، آ پیا، آ پیا۔ ہاں جی، وعلیکم السلام۔ جی صاحب، اتنا ہی غریب ہے۔ ہاں، میں نہیں ہے، انہاں نے ذرا فطرانہ ݙیوݨ، زکوٰۃ ݙیوݨ، انہاں غریب مسکینیں کوں ݙیوں فطرانہ۔ ہاں۔ یار، میݙی صلاح منے نا، توں ہی اپݨا فطرانہ زکوٰۃ اپݨا فقیریں کوں ݙے چا۔ توں چھوڑے غریب ہن، مسکین ہن، کپڑے گھنسن، سویسن، پیسن عید تے۔ ایں عید تے پہلے ݙیوں، عید آلے ݙینہہ، عید کے ہک ݙینہہ پہلے ݙیوں، نہ جوڑے سوا سڳدن، نہ کپڑے سیو کر سڳدن، نہ جتی گھن سڳدن۔ میݙی صلاح من، اپݨا جیڑھا فطرانہ بݨدی، زکوٰۃ ہی، فطرانہ ہی، جیڑھا بݨدی نا اپݨا، ونڄ کے اپݨا غریب مسکینیں کوں ݙے، دعا کریسن۔ ہاں، میں اگر دوست دی مننی، میں بھرا دی مننی دے۔ ٹھیک ہے؟ ہاں، بھرا دی اگر مننی نا، توں اے جیڑھا فطرانہ اپݨا ہی ݙے آپ غریبیں کوں۔ میں اپݨا ݙینہہ غریب مسکین پائے کوں فطرانہ ݙینا، زکوٰۃ ݙینا، بھلا گھر دعا لینا۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ نہ، والے گوبھی کے نہیں ہے۔ میں جا پین، میں جا بھیجیے۔ گوبھی کھا دے، بوٹا کھا دا کی بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک حال ہے بھائی جان۔ تکڑے؟ میکوں سنڄاتی؟ جی ہاں۔ کون ہاں میں؟ سردار۔ سردار مظہر عباس نمبردار ہاں میں۔ نمبردار۔ ہاں، ٻیا طبیعت ٹھیک ہے؟ روزے رکھیندا پئیں؟ جی ہاں۔ روزے رکھیندا پئیں؟ روزے رکھیندا پیاں، کپڑے کائنی، عید بعد کے۔ کپڑے کائنی؟ کائنی، ہاں۔ نہ جتی نہ کپڑے۔ نہ جتی نہ کپڑے۔ کم دھندا کر، کم دھندا، کم کر ݙیندا پئے کیا؟ کم تے وینا، کم والے ویندے نہیں۔ کم والے؟ ہاں، تیرا کم نہیں۔ تیرا کم نہیں آندے؟ نہیں۔ اچھا، اللہ کو یار، اللہ نیک ہدایت ݙیوے۔ ہاں۔ اللہ پاک یار۔ ہاں، اللہ نیک ہدایت ݙیوے۔ ناشکر نہ اللہ دے نافرمان۔ مہنگائی تے اے بات ہے، جیڑھے اثر اڄ کل جیڑھے نا، مہنگائی اسمان کوں چمدی کھڑی ہے بچے موئی۔ ایݙی مہنگائی دے وچ غریب کیڑھے ویلے مستی۔ ایں وجہ توں میں سوچے میں کتھاں غریب کوں پیسے ݙیواں۔ اللہ ٻہوں ݙیتا۔ آمین، آمین۔ میکوں ٻہوں اللہ ݙتی ہوئی ہے، اللہ دے در تے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اے جتی وی گھنی، اپݨا جوڑے گھنی، ٹھیک ہے۔ ٹھیک۔ اے میرا فطرانہ ہے، ٹھیک ہے۔ ٹھیک۔ ہاں۔ اے میرا فطرانہ۔ ہݨ میں وینا، ابا بے پینے غریب بھی ݙیوݨے، ٹھیک ہے۔ آمین، آمین۔ بس دعا کیتی کر۔ السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت ساتھ، دوست، سرائیکی بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا میں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو کیویں لڳی ہے ساݙی اڄ دی؟ ویڈیو اچھی لڳی ہے؟ ویڈیو اگر اچھی لڳی ہے تے ہک لائک کر چھوڑو۔ ہاں، میں اپݨا تعارف تے کروائے، ایندا تعارف تہاکوں نہیں کروایا۔ اے میرا چھوٹا بھائی مجاہد عباس نمبردار، ٹھیک ہے۔ تے اساݙی ویڈیو اڄ دی کیویں لڳی ہے؟ اچھی لڳی ہے تے ہک یار لائک کر چھوڑو۔ سنگت ساتھ دوستیں کوں شیئر کرو، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کرسو۔ یار ہک ڳالھ تہاکوں میں ٻئی ݙساں، میرے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے تے جیڑھا بندہ غریب مسکین ہے نا، اوکوں پہلے اپݨا فطرانہ ݙے چھوڑو، اپݨا جیڑھا فطرانہ بݨدے، کیوں کل کوں اوہو غریب دعا کریسی۔ اللہ ارداس کہیں لکھاں ہتھ اٹھدن، سݨدا کہیں کہیں دی ہے۔ ٹھیک ہے نا؟ بھرا اپݨا فطرانہ زکوٰۃ پہلے ݙیو، کیوں او غریب مسکین کپڑے سواوے، عید دے کپڑے پاوے۔ جیویں اساں آپ پہنوں تے او ایویں غریب کپڑے پاون، جنہاں گھر جنہاں کوئی کائنی۔ ٹھیک ہے نا؟ اساݙے کوئی ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے، ٹھیک ہے نا؟ اساݙی ویڈیو ولا پسند آوے تے لائک، شیئر، سبسکرائب ضرور کرسو۔ گھنٹی دا نشان نہ بھلسو، کیوں اساݙی آوݨ والا ویڈیو تساں تک پہنچ سکے۔ پاکستان زندہ باد۔ والسلام۔